السلام عليڪم، مان منشي جي مٺو والا دعا يا الله الرحمٰن الرحيم، صبح شام رحمتن ۽ نعمتن جي بارش فرماء، آمين. الله قادر، يا الله قادر ڪريم خلوص ۽ محبت عطا فرماء، هميشه مثبت سوچڻ جي توفيق عطا فرماء، آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرماء، آمين. الله يا الله قادر ڪريم خلوص محبت عطا فرماء، هميشه مثبت سوچڻ جي توفيق عطا فرماء، آمين. يا الله پاڪ اول آخر ظاهر باطن، الله پاڪ جو فضل ۽ رحم هميشه گڏ هجي، ان جا نگهبان فرشتا هر وقت هر جڳهه حفاظت ڪن. يا الله اول آخر ظاهر باطن، الله پاڪ جو فضل ۽ رحم هميشه گڏ هجي، ان جا نگهبان فرشتا هر وقت هر جڳهه حفاظت ڪن. الله يا الله ستار غفار پنهنجي خاص رحمت سان حاسدن جي حسد کان شيطانن جي شر کان حفاظت فرمائي آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرمائي آمين. يا الله قادر ڪريم خلوص محبت عطا فرمائي هميشه مثبت سوچڻ جي توفيق فرمائي آمين. يا الله رب العزت بي انتها خوشين سان نوازي پنهنجي فضمان ۾ رک. يا الله رب العزت بي انتها خوشين سان نوازي پنهنجي فضمان ۾ رکي. الله حڪيم تواب بيمارن کي شفا بي روزگارن کي رزق حلال عطا فرمائي آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرمائي آمين. الله يا الله قادر ڪريم خلوص محبت عطا فرمائي هميشه مثبت سوچڻ جي توفيق عطا فرمائي آمين. الله رب العزت الله رب ذوالجلال والاڪرام پرسڪون روشني زندگي سان روشن ڪري. الله رب ذوالجلال والاڪرام پرسڪون روشني زندگي سان روشن ڪري. الله الرحيم رب ڪريم ڍير ساريون ڪاميابيون خوشيون نصيب ڀاڳ ڀلو ڪري مشڪل پريشانيون محفوظ رکي سدائين آسانيون فرمائي آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرمائي آمين. يا الله الله القادر الڪريم خلوص محبت عطا فرمائي هميشه مثبت سوچڻ جي توفيق فرمائي آمين. الله الحي القيوم وڏي عمر خوشگوار صحت تندرستي نعمت هزار عطا ڪري عزت شهرت سڪون قلب. يا الله الحي القيوم وڏي عمر خوشگوار صحت تندرستي نعمت هزار عطا ڪري عزت شهرت سڪون قلب. الله پاڪ پروردگار جن معاملن ۾ منهنجو وس نٿو هلي جتي بيوس آهيان اتي منهنجي مدد فرماء آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرماء آمين. الله قادر الڪريم خلوص محبت عطا فرمائي هميشه مثبت سوچڻ جي توفيق فرمائي آمين. يا الله تعالي الله رب العالمين هر ان شيء سان نوازي جنهن ۾ خير و برڪت عزت راحت سڪون هجي. الله تعاليٰ رب العالمين هر ان شيء سان نوازي جنهن ۾ خير و برڪت، عزت، راحت، سڪون هجي. مٺوء جي آس اميد پڄائي مطلب نيڪ مقصد حاصل ٿين دعا مقبول مقبول فرمائي آمين ثم آمين. يا الله الرحمٰن الرحيم صبح شام رحمتن نعمتن جي بارش فرمائي آمين. الله قادر ڪريم خلوص محبت عطا فرمائي هميشه مثبت سوچڻ جي توفيق فرمائي آمين.